پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع لعزر کي جيئرو ڪري ٿو. يوحنا 11 باب. يسوع تي ڀروسو رکڻ سڀ کان بهترين ڪم آهي. جيڪڏهن يسوع توهان جي دعا جو اهو جواب نه ڏئي جهڙو توهان چاهيو ٿا ته ته پوء توهان ڇا ڪندا؟ ڇا توهان کي ان تي ڪاوڙ ايندي يا توهان پوء دعا ڪرڻ ئي ڇڏي ڏيندا؟ مارٿا جو ڀاء مري ويو، پر هن اهڙو ڪجهه به نه ڪيو. جڏهن آخرڪار يسوع پهتو، تڏهن ته ڪجهه وقت گذري چڪو هو ۽ لعزر کي اڳي ئي دفن ڪيو ويو هو. يسوع، جيڪڏهن توهان پهرين آيا هجو ها ته منهنجو ڀاء نه مري ها. لعزر ٻيهر جيئرو ٿيندو. مان ڄاڻان ٿي ته هو وري جيئرو ٿيندو قيامت جي ڏينهن، ته جڏهن خدا هر ڪنهن کي زنده ڪندو. موت ۽ زندگي ته مان آهيان. جيڪو به مون تي ايمان آڻي ٿو، چاهي هو مري به وڃي، تڏهن به جيئرو رهندو. ڇا توکي هن ڳالهه تي يقين آهي؟ مون کي يقين آهي ته تون خدا جو پٽ آهين. يسوع تي ڀروسو رکڻ سڀ کان بهترين ڪم آهي. جيتوڻيڪ توهان کي ان جي سمجهه نه به اچي، تڏهن به يسوع تي ڀروسو رکڻ سڀ کان بهترين ڪم آهي. مارٿا گهر ڏانهن ڀڄي وئي. مريم، يسوع تو کي سڏيو آهي. هوء اهو نه سمجهي هئي ته هن جو ڀاء ڇو مري ويو. هوء پنهنجي اکين ۾ ڳوڙها کڻي يسوع وٽ ڀڄي آئي. يسوع، جيڪڏهن توهان هتي هجو ها ته لعزر نه مري ها. توهان هن کي ڪٿي دفن ڪيو آهي؟ مون سان گڏ هلو، مان توهان کي ڏيکاريندس. گهڻا ماڻهو جيڪي ماتم ڪرڻ آيا هئا، انهن سان گڏ هن قبر ڏانهن ويا، جنهن کي هڪ وڏي پٿر سان بند ڪيو ويو هو ۽ اتي يسوع به روئي پيو. هو روئي رهيو آهي. هن کي هن سان تمام گهڻو پيار هو. ته پوء هن کيس مرڻ ڇو ڏنو؟ پٿر کي هٽايو. مارٿا ڊڄل هئي. خداوند، هو چار ڏينهن اڳ مري چڪو آهي. هن ۾ بدبوء هوندي. مارٿا، جيڪڏهن تون مون تي يقين رکين ٿي، ته تون خدا جو جلال ڏسندين. يسوع تي ڀروسو رکڻ سڀ کان بهترين ڪم آهي، چاهي ڪيترائي خراب حالت ڇو نه هجن. بلڪه جيڪڏهن توهان کي هن جي سمجهه نه به اچي، تڏهن به يسوع تي يقين رکڻ سڀ کان بهترين ڪم آهي. ماڻهن پٿر کي هٽايو. تڏهن يسوع مٿي ڏٺو. خداوند، تون هميشه منهنجي دعا ٻڌين ٿو. لعزر، ٻاهر نڪري آ! معجزو ٿي ويو. مري ويل ماڻهو قبر مان ٻاهر نڪري آيو. گهڻن ماڻهن جن هي ڏٺو، يسوع تي ايمان آندو. يسوع تي ڀروسو رکڻ سڀ کان بهترين ڪم آهي. ڪجهه به ٿي رهيو هجي، بي فڪر ٿي وڃو. ڇا توهان يسوع تي يقين رکو ٿا؟ ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.